جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان، تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ خواتین و حضرات، ساڈا تہاڈے نال وعدہ ہوندا ہے کہ اساں تہاکوں ملوینے ہیں ملک پاکستان دے انہاں دلیر نوجواناں دے نال، انہاں لوگاں دے نال جنہاں دی بہت ساری جدوجہد ہے سرائیکی خطے دے حوالے نال، صوبہ سرائیکستان دے قیام دے حوالے نال اور سرائیکی قوم دے حوالے دے نال۔ خواتین و حضرات، ایں ٹائم میں اوں شہر وچ موجود ہاں کہ جتھوں صوبہ سرائیکستان دی تحریک چلی۔ ہن تساں سوچیندے پئے ہوسو کہ رضوان بھائی کیہڑے شہر وچ ہن۔ خواتین و حضرات، ایں ٹائم میں بہاولپور دی سرزمین تے موجود ہاں کہ جیکوں ملتان اور سرائیکی وسیب دا دل وی سمجھا ویندا ہے، اور سرائیکی کاز دے حقوق دی گال، سرائیکی مظلوم عوام دا جیہڑا سب توں پہلا نعرہ ہئی، او بہاولپور دی سرزمین توں لگا۔ خواتین و حضرات، اج جیہڑی شخصیت، جیہڑی ہستی، جیہڑا ساڈا ایں دھرتی دا سپاہی، ایں وسیب دا سپاہی اور غیرت مند غیور، جنہیں ہمیشہ، مطلب جیہڑا نہ ہمیشہ وکا ہے، نہ ہمیشہ جھکا ہے، اور ہمیشہ توں مزدور دی گل کیتی ہے، ہمیشہ توں کسان دی گل کیتی ہے، ہمیشہ توں اپنے طالب علم دی گل کیتی ہے، ہمیشہ توں اتھوں دے اوں طبقے دی گل کیتی ہے کہ جیندی گل کوئی وی وڈیرا یا کوئی وی زمیندار نہیں چلیندا۔ تاں اوں شخصیت دا ناں ہے ملک امتیاز چنن صاحب، ساڈے نال موجود ہن۔ میں آپ دا تھورائت ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے بہاولپور دی سرزمین تے ساڈا ویلکم کیتا، ساڈا بلکہ بڑے خوبصورت طریقے دے نال استقبال کیتا، بڑی ڈھیر ساری محبت پیش کیتی۔ شاید اتنی اک محبت ملک امتیاز صاحب ہوراں نے ساکوں دتی ہے کہ جیندے میں شاید قابل وی نہ ہوساں۔ انہاں دا پیار ہے کہ ایہہ سرائیکی وسیب دے انہاں پتراں دے نال پیار کریندے نے کہ جیہڑے ایں کاز دی خاطر، ایں خطے دے لوگاں دی خاطر کوئی تھوڑی جہی کوشش کریندے پئے نے۔ خواتین و حضرات، آپ دا ہک سیاسی گھرانے دے نال واسطہ ہے۔ آپ نے ہمیشہ بہاولپور دی سرزمین دے اُتے بہہ کے اپنے پورے وسیب دے وچ وسن والے سرائیکی بھراواں دی گل کیتی ہے، وسیب دے انہاں تمام لوگاں دی گل کیتی ہے کہ جنہاں دے حقوق کھادے ویندے، جنہاں دا حق کھاون دی کوشش کیتی ویندی ہے، اور ہمیشہ ظالم جگیرداراں دے سامنے جڈن وی کوئی نام سنا گیا ہے، انہاں دے خلاف جڈن وی کوئی نام آیا ہے، تو او ناں ہے ملک امتیاز چنن صاحب۔ اج اساں انہاں دے نال موجود ہیں، انہاں نال گفتگو کریسوں، انہاں دے کولوں انہاں دی زندگی دے سفر دے بارے چ گال کریسوں، انہاں دے نال اساں سیاسی کیریئر دی گال کریسوں، انہاں دے کولوں ایہہ جاننا چاہسوں کہ مطلب انہاں دی زندگی دے جیہڑے مشکلات ہن، انہاں تے وی گال کریسوں، سیاسی سفر دے حوالے نال وی گال کریسوں، صوبہ سرائیکستان دے قیام دے حوالے نال وی گال کریسوں، اور خاص طور تے انہاں دے نال جیہڑا، کیونکہ او پیپلز پارٹی دے لور وی ہن اور ہمیشہ جیالیاں دا کردار ادا کیتا، اور بڑی ساری دفعہ کوشش کیتی گئی انہاں کوں مطلب پیپلز پارٹی توں ہٹاون دی۔ مطلب ایہہ کہ دیکھو، انہاں دا جیہڑا اندر دا ہک عشق ہے، انہاں دا جیہڑا جنون ہے اپنی کاز نال، اپنی پارٹی دے نال، اپنے لوگاں دے نال، او ہمیشہ زندہ رہیا۔ بڑیاں ساریاں دیواراں سامنے آئیاں، بڑیاں ساریاں رکاوٹاں آئیاں، اور بڑے سارے لوگاں نے انہاں دے رستے بند کرن دی کوشش کیتی، لیکن او اللہ رب العزت نے قرآن پاک وچ فرمایا، "وتعز من تشاء وتذل من تشاء"، عزت اور ذلت رب العالمین دے ہتھ چ ہے۔ خواتین و حضرات، ہک شعر توں بعد میں آپ دے نال گفتگو دا سلسلہ شروع کریساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ خواتین و حضرات، کھیر تے ہر بندہ پیندا ہے، لیکن کجھ ایسے پتر ہوندے نے جیہڑے او کھیر دی لج رکھیندے نے۔ انہاں دے وچ ہک نام ہے ملک امتیاز۔ سئیں رضوان سئیں، کیا حال ہے؟ خیریت ہے؟ جی، اللہ دا احسان، شکر تے الحمدللہ سر، تساں سناؤ۔ تہاڈی بڑی مہربانی، میں تہاڈا بڑا تھورائت ہاں، تساں آئے وے ایں مظلوم دھرتی دے اُتے آ تے ایندے مسائل، ایندے اُتے جیہڑا عذاب مسلط ہن، انہاں دی نشاندہی کرن واسطے ملتان توں سفر کر کے آئے وے۔ میں تہاڈا بہت تھورائت ہاں اور تہاڈا عشق سرائیکی تحریک دے نال او پوری دنیا جاندی ہے۔ تہاڈی بہت مہربانی، تساں میرے کول آئے ہو اور میں ادنیٰ جہی ذات واسطے ایہہ چھوٹا جیہاں تساں ایفرٹ کیتی ہے۔ ملک صاحب، سب توں پہلا سوال اور سب توں پہلی گال میں ایہہ کریساں کہ سرائیکی لیڈران وی بڑا سارا کم کریندے پئین، سرائیکی پارٹیاں دے لوگ وی بڑی ساری جدوجہد کریندے پئین، اوندے وچ باقی جیویں تساں ہی وے، باقی بہت سارے لوگ کوشش کریندے پئین۔ میں سمجھدا کہ ہن جیہڑی ہے نا، ہن او پارٹیاں توں اور او نعریاں توں گال اگی تے چل گئی ہے۔ ہن ساکوں، پہلا سوال میں ذرا روٹین توں ہٹ کے کریساں کہ ساکوں جتھاں پارٹیاں دے نال نال کجھ اداریاں دی ضرورت ہے، جیہڑے کہ ساڈی اور تہاڈی آواز کوں پوری دنیا تک پہنچاون اور ڈسن لوگاں کوں کہ پاکستان دے وچ ہک سرائیکی وسیب ہے اور سرائیکی وسیب دی جیہڑی غیور عوام ہے، اوندے نال کیا کیا زیادتیاں تھیندیاں پئیاں۔ تساں کیا سمجھدے وے کہ اساں، مطلب، او ادارے بناون دے وچ ناکام کیوں تھیندے پئے ہیں؟ ڈیکھو، جیہڑا ظلم، جیہڑی بربریت ایں خطے دے اتے روا رکھی گئی، اگر تاریخ چا تے ڈیکھو تاں اوندے وچ کجھ گالھیں بڑا پہلے، اج کل، اج دے طالب علم کوں کائنی پتہ۔ تے جیلے ایہہ گل کلیئر سمجھ گھنو کہ ریاست ملتان او ہزاراں سالاں توں آباد ہئی اور دنیا دی ترے وڈی تہذیباں چوں ہک تہذیب جیہڑی ہے او اتھیں ریاست ملتان دے ناں تے، جیندا بہاولپور حصہ ہئی، او اتھاں قائم ہئی۔ ول ایہو تھیا کہ انگریزاں دے آون تک ایہہ ماشاءاللہ ایہہ ریاست قائم دائم ہئی، بلکہ اتھاں تاں ہزاراں سال پرانے اگر آہدن، تاریخ چاؤ تاں ملتان جیہڑا ہے او حضرت نوح علیہ السلام دے زمانے دا آباد ہے۔ اور جیہڑا ایہہ نبی آہدن، ہندو جیہڑے ہن ساڈے بھرا، جیکوں اپنا دیوتا منیندن، انہاں دا جنم وی ملتان وچ تھیا۔ اور او بدقسمتی نال او شہید کر، انہاں دا او جیہڑا ہئی او ٹومب جیہڑا ہئی مندر، اوکوں ڈھا دتا گیا۔ تے لیکن اوکوں مٹایا نہیں ونج سگیندا، او ہک شناخت کھڑی ہے۔ اساڈی کوشش ہے کہ انشاءاللہ جڈن وقت آیا تے ایہہ جیہڑا ہے ایکوں دوبارہ اوویں بحال کرویسوں۔ تاں میرے آکھن دا مقصد ایہہ ہے کہ جیہڑی صورتحال اچ ہئی، ایہہ پورا خطہ ہمیشہ توں حاکم خطہ ہئی۔ ایہہ پورے برصغیر پاک و ہند دا سب توں طاقتور اور مضبوط ترین حکمرانی اتھاں رہی۔ ایہہ بدقسمتی تھئی کہ آپس دی ریشہ دوانیاں دے دوران او رنجیت سنگھ لاہور دے تخت تے قبضہ کیتا انہیں، اور انہیں مسیتاں کوں ہوں ویلے اصطبل بنایا اور ہزاراں لکھاں اتھاں مسلماناں دا قتل عام کیتوس۔ او اساں اوکوں یزید پلیت آہدے ہیں، رنجیت پلیت آہدے ہیں۔ رنجیت پلیت دی صورتحال ایہہ ہئی سی کہ انہیں کئی حملے کیتے ملتان تے، لیکن کیونکہ ناکام تھیا تاں ول او ایں درمیان اچ دہلی دے اتے حاکم تھی گیا اپنا انگریز۔ تاں اوں آکھیا بھئی میں کلھا تاں ناکام تھینا، ایندا کوئی میں بیا سولوشن کڈھاں۔ او ول گیا انگریزاں کول۔ اوں زمانے برصغیر دے وچ آتشی اسلحہ کائنا ہوندا ہئی، ایہو بھالے اور تلواراں دے نال جنگاں ہوندیاں ہن۔ تاں ہوں دور وچ ول ایہو تھیا کہ انہاں نے ونج تے ریکویسٹ کیتی کہ تساں اپنا آتشی اسلحہ ڈو اور اساں اپنی فوج دینے ہیں۔ تے ایں برصغیر دی سب توں طاقتور اور سب توں امیر ریاست ملتان دے اتے آپاں مل کے حملہ کرینے ہیں اور اتھوں جیہڑا مال غنیمت حاصل تھیسی او بے بہا ہے۔ تاں ایہہ پلاننگ کر کے انہاں نے اتھاں حملہ کیتا اور پہلی دفعہ تاریخ اچ تھیا کہ او توپ جیہڑی اساں جیکوں نفرت نال بھنگیاں آلی توپ آہدے ہیں، اور انہاں نے اوکوں بڑے فخر نال لاہور دے عجائب گھر دے سامنے رکھا ہویا، اوکوں رانی توپ آہدن۔ او توپ انگریزاں دی نشانی۔ اوں توپ نے آ تے پہلی دفعہ اوندے ذریعے تھیا کہ فصیل اچ، ملتان دی فصیل اچ سوراخ تھی گئے۔ بہرحال، او 40 ڈینہوار دی او جدوجہد دے دوران ہزاراں مسلمان شہید تھئے، لیکن اتھوں دے جیہڑے غیور لوگ ہن، انہاں نے کہیں وی حالت شکست قبول نہ کیتی تے ول او اوندا سرنڈر تھی گیا۔ اوندے وچ نواب آف بہاولپور دا کردار بڑا معنی خیز ہے، اور کتھائیں اوندی میں بڑے دل نال اکھیساں کہ ساکوں اوندے تے غور کرنا چاہیدا ہے کہ ہوں درمیان کہ ایہہ نواب، ایہہ خطہ بہاولپور جیہڑا ہئی، ایہہ ریاست ملتان دا حصہ ہئی۔ اور جیہڑے عباسی فیملی ہئی، ایہہ شکارپور دی ہک ریاست دے ہن، کلہوڑے تے داؤد پوتے اتھوں دے ہن۔ تے انہاں دی آپس وچ کلہوڑے تے داؤد پوتیاں دی جیلے لڑائی تھی، بھرا ہن، تاں ہک بھرا نے دوجے بھرا کوں جیہڑا ہے او ریاست بدر کیتا۔ تے اوندی او چھوٹی جئی ننھی جئی ریاست ہئی، تاں اوندے تے قبضہ کر گھدا۔ ہوں ریاست کوں اے ریاست ملتان لگدی ہئی، او شکارپور ریاست دے ہن اے۔ تاں ہوں درمیان وچ اے تھیا کہ او جیڑھا انہاں دا داؤد پوتا ہئی، او بھائی او آیا، اوں پہلے اچ کوشش کیتی، الہ آباد گیا، الہ آباد دے بعد اچ آیا، اتھوں نے لابی کیتی، ملتان گیا، کہیں طرح دربار تک رسائی کیتی، اور دربار دے وچ جیلے رسائی تھئی تاں انہیں آکھیا سی میرے کول بھرا کولوں، میکوں ریاست واپس گھنا ڈو۔ تاں او ہک لمبی تاریخ ہے، اوندے چ اے ہے کہ بھئی، کہیں طرح او منواوݨ وچ کامیاب تھیا۔ تاں والی ملتان نے ہک لشکر بھیجا، انہیں واپس ریاست ہک واپس کرائی شکارپور، ایندے بھرا کنوں۔ تے انہاں نے، داؤد پوتا جیڑھا ہئی، انہیں آکھیا سی، مہربانی کرو، میرا معاملہ نہیں چلدا، تے اساں تہاڈے طفیلی اساں اتھاں اپنا کرنا چاہنے ہیں کم۔ تاں اوں ویلے ول پہلے الہ آباد، ول اچ تے ول فرید آباد، اے پورا علاقہ جیکوں آپاں اج بہاولپور ڈویژن آہدے ہیں، اے سارا انہاں کوں اپنے نائب دی حیثیت وچ والی ملتان نے اے حوالے کیتا کہ بھئی تساں ایندا تساں اتھوں ریونیو کٹھا کریسو اور میکوں ڈیسو، اوندے بدلے جو وی انہاں کوں ڈتا ویندا ہوسی۔ اتنے احسانات ہن والی ملتان دے نواب بہاولپور دے اتے۔ تے اے ریاست ہوں ویلے ریاست ملتان دا حصہ ہئی بہاولپور۔ تے ایں حالات وچ کہ جیلے انہاں حالات وچ او 40 دیہاڑ دا محاصرہ تھیا کھڑا ہئی، تاں والی ملتان نے ہک حکم کیتا نواب بہاولپور کوں کہ بھئی تساں پچھوں حملہ کرو تاکہ کوئی کمزور تھی ونجن تے اساں باہروں نکل تے انہاں کوں اساں کہیں طرح پسپا کروں۔ تاں اتھاں تھیا ایہو کہ بھئی، مسلماناں نال اور اپنے محسن نال غداری کریندے ہوئے ساڈے والی ملتان جیڑھے نواب بہاولپور ہن، انہاں اپنی رخ جیڑھا ہے او دہلی دی طرف کیتا اور انگریزاں کول چلے گئے، جیلے ہوں زمانے دہلی دے اتے قابض ہن۔ اور انہاں نے انہاں کول پج تے آکھا کہ اساں پہلے ریاست ملتان دے تلے کم کریندے ہاسے، ہن اساں تہاڈے تلے کم کرینے ہیں، تے انہاں سکھاں کوں روکو کہ ملتان تک راہون تے بہاولپور نہ وڑن۔ تاں کیونکہ اوں ویلے ڈوہیں رجیم ہے جیڑھے، دہلی دا انگریز ہئی اور حاکم اور ایڈے سکھ جیڑھے ہن، مل تے لڑدے ودے ہن، اوں ویلے ایکوں فتح کریندے ودے ہن۔ تاں انہاں نے، انہاں دی گالھ کوں جیڑھا ہے نا، او سکھاں نے آکھیا، ٹھیک ہے، اساں اڈے کینا ویسوں۔ اور اے ریاست بہاولپور ڈائریکٹ جیڑھی ہے، او انگریزاں دے ماتحت چلی گئی۔ تاں اے تاریخ دے وچ اساں تاں اوندے بعد جیلے ملتان دی تاریخ چاہوں تاں ول اے تھیا کہ بھئی ہوں زمانے کنوں ول سکھاں دے قبضے دے بعد اتھاں بڑا قتل عام تھیا، اتھاں بڑا قبضے تھئے، اتھاں بڑے وسائل لٹے گئے، اتھاں بڑا مقامی لوگاں کوں جیڑھا ہے او جانوراں دی طرح ذبح کیتا گیا، عزتاں پامال تھئے۔ اے علاقہ بہاولپور ایں واسطے محفوظ رہ گیا کہ انہیں عملداری اڈوں گھن گھدی ہئی، لیکن او ول قیام پاکستان دے بعد ایز it is ایکوں، ایں خطے کوں، مقبوضہ خطے کوں جیندے تے قبضہ کیتا سکھاں نے، اوکوں پنجاب دا حصہ بنا ڈتا گیا۔ کجھ لوگ آہدن کہ بھئی معاہدہ تھی گیا ہئی اور انہاں نے آکھیا ہئی بہاولپور صوبہ بنسی اور نواب دا، تے میرے کول ایگریمنٹ موجود ہے، اوندے وچ کہیں قسم دا ایسا معاہدہ کینا تھیا ہئی۔ اور والی ملتان، بہاولپور والے جیڑھے نواب صاحب ہن، انہاں دا تے جیڑھا انگریزاں دے درمیان اے جیڑھا مرجر ایگریمنٹ تھئے، اوندے وچ کتھائیں پاکستان دی ریاست اور بہاولپور دے جیڑھے نواب، انہاں دا جیڑھا مرجر ایگریمنٹ ہے، اوندے وچ سوائے چند ذاتی مراعات دے، باقی مقامی لوگاں واسطے کوئی ہک وی مراعات انہاں نے نہ منگی۔ اے انہاں دا عدم دلچسپی ہے مقامی لوگاں واسطے، اور لوگ ہک بیا کجھ رخ ڈیندن، میرے گالھیں ذرا سخت ہوندن۔ نہیں، کوئی مسئلہ نہیں سر۔ تے میں بڑا تاریخ دا طالب علم ہاں، کیونکہ میں لیکن اتھاں ہی ملک صاحب، تساں بڑی اچھی گل کیتی ہے۔ میرا سوال خیر کجھ بیا ہئی، لیکن تساں ساکوں ہسٹری ڈسی ہے، میں بلکہ تہاڈا تھورائت ہاں۔ مقصد آکھن دا ہے کہ اتھائیں بہاولپور نے ملتان دے نال جیہڑا ہک رشتہ ہائی یا جیہڑا ہک احسان ہائی، اونکوں چکاون دی بجائے بلکہ بہاولپور دے جیہڑا اوں ٹائم، مطلب سردار آکھوں، بادشاہ آکھوں، جیہڑا اوں ٹائم والی بہاولپور ہائی، اوں نے بلکہ بغاوت کیتی ملتان دے نال، جبکہ اوندا حق بندا ہائی کہ او ساتھ ڈیوے ہا۔ رنجیت سنگھ دا جیہڑا او حملہ ہائی، اوندے وچ یقیناً، کیونکہ اگر ساتھ ڈیوے ہا تے او یقیناً کڈاہن وی او ملتان دے اتے اتنی اک مسلماناں دی قتل و غارت اور اتنی اک ساڈیاں دھیاں بھینیں، ساڈیاں عزتاں جیہڑیاں پامال تھئیاں۔ بلکہ لوگ جیہڑے تاریخ دسیندے ہن تاں اوں ٹائم ہک دفعہ بندہ، او تاریخ سنن توں بعد بندہ خود مرن تے مجبور تھی ویندا ہے کہ کھوہاں دے کھوہ لاشاں دے نال بھری گئے، بلکہ ملتان دیاں گلیاں دے وچ سوائے خون توں علاوہ کوئی شے کائنا ہئی۔ تاں گال کوں اپنی کوں اگی تے ٹریسو، ول اگوں سوال کریسو۔ اچھا، اوندے وچ ایہہ تھیا کہ جیلے ایہہ پاکستان دا حصہ بن گیا، چلو مرجر جو وی صورتحال بن گئی، ہن اساں پاکستان دا حصہ ہیں۔ لیکن ہوں زمانے بحالی صوبہ دی ول ہک تحریک ایں ناں دے اتے مقامی لوگاں چلائی۔ اور جیلے مقامی لوگاں تحریک چلائی تاں ہوں ویلے صورتحال ایہہ بنی کہ میں بڑے ڈکھ نال آکھنا پوندے کہ اوں تحریک کوں بڑی عوامی پذیرائی حاصل ہائی۔ اور ہوں ویلے اساں بڑے خوش ہاسے کہ بھئی ساکوں اتھوں چلو بیا کجھ نہیں، اج بچا کچا کجھ سارا ساکوں ول واپس مل ویسی، شناخت مل ویسی ساکوں، ثقافت ساڈی، اساں جڑ ویسوں اپنیاں دے نال۔ لیکن اوں تحریک کوں بڑی بے دردی نال کچلا گیا۔ اتھاں فرید گیٹ they اتے اتھاں حملہ تھیا اور جنرل عتیق ہوندا ہی گولی مارن دا حکم دتا اور اتھاں ساڈیاں لاشاں ڈھٹھیاں۔ لیکن ایندا ہک بڑا، سٹوری دا ہک بیا دردناک پہلو ایہہ وی ہے کہ اوں زمانے ایں دھرتی نے جنہاں لوگاں کوں، جنہاں آبادکاراں کوں اتھاں پناہ دتی اور او لٹے پٹے آئے تاں انہاں کوں اتھاں پناہ دتی، کھانا دتا، گھر دے وچ انصار مدینہ والا رول ادا کیتا، انہاں کوں اپنے کپڑے، اپنی جتی، اپنی ہر شے ونڈ دتی۔ ہر طرح نال انہاں ایثار اور قربانی دی لازوال مثال قائم کیتی۔ او وقت آیا تاں او پورا گروہ اوں دھرتی دے لوگاں نال غداری کریندے ہوئے او انہیں اپنی پنجاب دے نال سالیڈیرٹی شو کیتی۔ اور ہوں زمانے انہاں دا جیہڑا سرخیل ہائی، او چوہدری بشیر چیمہ بنا۔ انہیں انجمن الحاق پنجاب بنائی۔ حالی ساڈا اتھاں خون خشک نہ تھیا ہائی، ایندے چوک، جیہڑا تھیا فرید گیٹ they اتے، اور انہیں انجمن الحاق بنائی، ٹرالیاں تے بھریج تے آئے، اور انہاں کوں لازمی گال ہے کہ فوج دی حمایت وی ہائی۔ ٹرالیاں تے ٹرالیاں بھریج تے آئے یزمان توں، اور اتھاں کھڑ تے انہاں نے جشن منائے، اور اپنے مخصوص لباس جیہڑا انہاں دا، او دھوتی پاتی ہوئی۔ اور بڑے دکھ اور افسوس نال میرے کوں آکھنا پوسی کہ ساڈے جیہے مقامی لوگاں دے دل دے اندر اج وی او زخم تازہ ہن، بلکہ ایں واقعے دا ذکر جیہڑا اتھاں عمل دہرایا گیا، ناقابل بیان ہائی کہ اتھاں دھوتیاں چا تے آکھا گیا، "اے لو صوبہ، اے لو صوبہ۔" تاں ایں حد تک تضحیک آمیز رویہ رکھن والا چوہدری بشیر چیمہ، ول اوکوں وقت دے اتے اوکوں جیہڑا ہے او اتھاں اوندے تے اوندے جیہڑے فالوورز ہن، انہاں کوں مستقل، انہاں دے جیہڑی آل اولاد ہے، اوکوں مستقل اتھاں مسلط رکھا گیا، تضحیک کیتی گئی۔ ایون او نواب صاحب، اساں چلو کہیں وی حالت وچ آخر ایں دھرتی دے نال اوندا مقصد رشتہ ہے، تاں او نواب صاحب کوں وی او برداشت نہ کر سکے اور انہاں نے اوندے اتے وی جیہڑا ہے او حملہ آور تھئے اور ڈو دفعہ ہوں چوہدری بشیر دے پتر کوں اتھاں ضلع ناظم بنوایا گیا، حالانکہ او نہ ہی او جتا ہی۔ اونویں ہی جیویں 70 دے بعد کہیں فیئر الیکشن نہیں تھیا، اوندے وچ وی زبردستی اوکوں ذلیل کرن واسطے، اوندی تضحیک کرن واسطے، مقامی لوکاں دی تضحیک کرن واسطے اور اتھاں اپنا قبضہ مستقل برقرار رکھن واسطے ایہہ جبر اور تشدد دا ماحول بنا کے اور زور زبردستی اوکوں اتھاں ضلع ناظم بنایا گیا۔ اور او اتنا وفادار ہئی اپنے ایجنڈے دے اتے، ایہہ اتنا وفادار ہئی کہ اوں ہک وی نوکری ڈیون کدی مناسب نہ سمجھی مقامی لوکاں کوں۔ اوندی تاریخ، اوندا کدی، ایندا دور حکومت ختم تھیا اور کوئی پاکستان وچ کوئی کمیشن بنا تاں تاریخ وچ لکھا ویسی کہ اوں شخص نے 99% نوکریاں جیہڑیاں ہن، او غیراں کوں دتیاں ہن۔ مقامی لوکاں نال اوندی نفرت دا ایہہ عالم۔ اور اج تک اوندا تسلط، جیندے ذریعے وی او قائم رکھا گئے۔ حالی وی بہاولپور وچ ظلم اور بربریت دے او بازار گرم ہن اور بددیانت اور کرپشن دے او بازار گرم ہن۔ اور اوندا پچھوں بنیادی طور تے اوہ گروہ جیہڑا ہے، اوہ کہیں نہ کہیں شکل ساڈے سر تے مسلط ہے اور انہاں دا مقامیاں نال نفرت عروج دے اتے۔ لیکن اوندے مقابلے تے مقامی لوگ جیہڑے ہن، اوہ انتہائی پرامن طریقے نال، انتہائی محبت نال، پتھر کھا کے وی، ایہہ ظلم برداشت کر کے وی، اوہ اج وی ہک پتھر مارے بغیر انہاں نے اپنی تحریک چلائی۔ آپ کوں جیلے 70 دی تحریک ناکام تھئی، اتھوں دے سارے جتی اکابرین ہن اوں تحریک دے، انہاں سیٹھ عبید الرحمن ہن تے بھاویں اوہ وڈے وڈے جیہڑے وی ناں، حاجی سیف اللہ اور ایہو جیہڑا ہن فاروق اعظم ملک صاحب ہن، ایہہ ہن، اور ملک قمر صاحب ہن، اور بڑے وڈے ناں جیہڑے ہن، سب دے سب جیہڑے اوہ تحریک دے نال اوں دے سرخیلے ہن، اوہ سب ملتان چلے گئے اور 1975 وچ اتھاں سرائیکی صوبے دے اتے سارے متفق تھی گئے اور اوہ تحریک ضم تھی گئے۔ تاں اوندے بعد ایہہ تحریک، سرائیکی تحریک، ماشاءاللہ اینے، کیونکہ پرامن ہئی، ہیں واسطے اینے جدوجہد واسطے کہیں قسم دا پرتشدد رستہ اختیار کرن دی بجائے دل فتح کرن دا رویہ اپنایا، کیونکہ ایہہ دھرتی شروع توں امن دا پیغام دیندی کھڑی ہے۔ تاں ہوندی بنیاد تے اج ساڈا سوال، سرائیکی تحریک دا سوال، اور ایہو جیہڑا خطہ ساڈا کھسیج گیا ہے، ایندی واپسی جیہڑی ہے اور دوبارہ پاکستان دی ریاست دے وچ پنجویں صوبے واسطے ایہہ تحریک جیہڑی ہے، اوہ آواز چیندی کھڑی ہے اور ایندی آواز اتنی توانا ہے، اتنی توانا ہے کہ اج ایں مطالبے کوں منے بغیر کوئی تہاڈی پولیٹیکل پارٹی ایں خطے چ گھس نہیں سکدی۔ لیکن حالی وی اوہ جیہڑی اوہ عصبیت ہے پنجاب دی، اوہ ایندے اتے اپنے ایکوں قبضے کوں برقرار رکھن واسطے اوہ جاری و ساری ہے، اور اوہ ایندے واسطے اوہ کئی ویلے تقسیم کرو اور حکومت کرو دے اتے، فارمولے دے اتے عمل کریندا پئے۔ کئی ویلے بحالی صوبہ دے ناں تے شوشہ چھوڑ دیندے، کئی ویلے ملتان صوبے دے ناں تے چھوڑ دیندے۔ حقیقت ہے۔ ملک صاحب، ایندے تے گفتگو کریسوں، کیونکہ ماشاءاللہ تساں ہک ہسٹری بیان کیتی، ہسٹری ڈسی، مطلب کل توں گھن کے جتنے کہ ساڈے ایں خطے دے نال ظلم تھئے، ساڈے ایں خطے دے وچ بٹوارے تھئے، ساڈے ایں خطے دے وچ تقسیم کرن دی کوشش کیتی گئی اور جنہاں جنہاں لوگاں نے کیتی، انہاں دے بارے تساں ڈسا۔ ملک صاحب، ایہہ تمام اوہ چیزاں ہن جیہڑی ہک ہسٹری ہے اور جیہڑے حقائق ہن۔ میں سمجھدا کہ اوہ کل وی ساکوں ڈسکس کرنا چاہیدا ہے، کیونکہ ساڈے جھوک ٹی وی دے نال بہت سارے ساڈے نوجوان ہن جیہڑے جڑے ہوئے ہن، اور خاص طور تے پردیس وچ بیٹھے ہوئے پردیسی جھوک ٹی وی کوں بڑا سارا ڈیہدن۔ اور خاص طور تے میں ممنون ہاں اپنے پاکستانی عوام دا، سرائیکی بھراواں دا، باقی بہت ساریاں زباناں بولن والے لوگ جھوک ٹی وی کوں بڑی ساری عزت بخشیندن اور ماشاءاللہ بہت ساری دنیا ایندے نال جڑی ہوئی ہے۔ ملک صاحب، اساں ہن اج والے پاسے آسوں، ہن موجودہ حالات تے آسوں کہ او بہاولپور جتھوں صوبہ سرائیکستان دا نعرہ لگا، جتھوں صوبہ سرائیکستان دے ناں دے اتے فرید گیٹ دے اتے، میں آہداں کہ بہت ساریاں لاشاں ساکوں چاونیاں پئیاں اور او لاشاں دا سلسلہ اج تک رکا نہیں۔ کہیں لے ساکوں بہاولپور چوں لاشاں چاونیاں پوندیاں نیں، کہیں لے ساکوں کراچی چوں لاشاں چاونیاں پوندیاں نیں، کہیں لے ساکوں کوئٹہ چوں لاشاں چاونیاں پوندیاں نیں۔ ساکوں سرائیکی قوم کوں اج تک اوہے لاشاں ہی چیندے ودے ہیں۔ میرا مطلب سوال ایہہ ہے کہ تحریک بنی اور ایں ٹائم جیہڑی تحریک ہے او بہت زیادہ بلندی تے، بلکہ او کیویں آہدن کہ بال جم گیا ہئی لیکن ہن جوان تھی چکا ہے۔ لیکن ہن جوان بال دی جیہڑی آواز ہے، ہک آواز پہنچاون واسطے اوندے وچ میڈیا دا ہمیشہ میں ڈٹھا ہے کہ معذرت نال ملک صاحب، پورے پاکستان دے وچ جڈن سرائیکی کہیں فورم تے کوئی گال تھیندی پئی ہوندی ہے، سرائیکی دی گال تھیندی پئی ہوندی ہے، سرائیکی لوگاں دے حقوق دی گال تھیندی پئی ہوندی ہے، اتھاں میں ہمیشہ ڈٹھا ہے کہ ساڈے کولوں اپنا ذاتی کوئی ہتھیار میڈیا دا کائنی۔ پرنٹ میڈیا ہووے، الیکٹرانک میڈیا ہووے، بلکہ حتیٰ کہ ساڈے کول اپنا سوشل میڈیا the plate form we کائنی۔ اگر کوئی دوست کوشش وی کریندا پئے تے اوندا بانہہ بیل بننا ضروری ہے۔ اگر اساں سندھی قوم پرستی دی گال کرینے تے اج تساں سندھ دے وچ ڈیکھو کہ ایں ٹائم کم سے کم 20 توں زیادہ چینل ہن جیہڑے سندھی قومیت تے کم کریندے پئن۔ اور ول میں تہاکوں ہک بئی چیز دساں ملک صاحب کہ سندھ دی اخبار اور سندھی ہر وڈیرے دے گھر ویندی ہے، سندھی ہر وڈیرے دے ڈیرے تے ویندی ہے۔ سندھی ریڑھی والا ہے تے او سندھی اخبار گھنسی، سندھی جتیاں گڈھن والا ہے تے او سندھی اخبار گھنسی۔ او کیوں گھندا ہے؟ او ہیں واسطے گھندا ہے کیونکہ او اپنی ماں بولی نال اتنی محبت ہے، او اپنے کلچر نال، اپنی ثقافت نال، اپنی بولی نال پیار کریندا ہے۔ او اخبار چھپن والا بے شک پنجابی ہوسی، او اخبار چھپن والا، اوندا مالک بے شک اردو سپیکنگ ہووے، لیکن اوکوں ایہہ فخر ہوندا ہے کہ میری اپنی سندھی زبان دے وچ۔ اساں ایہہ کم کرن وچ بڑے ناکام ثابت تھئے ہیں۔ ذرا ایندے اتے تھوڑی جہی گفتگو کریسو۔ ڈیکھو، گال ایہہ ہے کہ جیہڑی محکوم قوماں ہوندن، انہاں دے اتے ظالم جیہڑے ہن، اوہ ہر طرح دے ہتھکنڈے استعمال کریندن۔ اتنی وی گال نہیں، تھوڑی جہی ہمت کیتی آس، حوصلہ کیتا آس، اور جہانگیر ترین نے اور روہی ٹی وی بنایا، تاں ہوں ویلے اوکوں پاکستان دے مقبول ترین ٹی ویاں وچوں ہک ٹی وی اوندا بنا ہئی، کیونکہ مقامی آبادی، سرائیکی آبادی تاں چاروں صوبیاں چ رہندی ہے۔ جی۔ اور ہر جا سرائیکی کوں سنا ویندے اور محبت دے نال اوکوں کہیں قسم دے تعصب توں ماورا تھی تے اوندے نال پیار کیتا ویندے۔ ہر کوئی جاندے، دنیا دے وچ سوال و جواب ہی تھیندے تاں سب توں مٹھی بولی میری سرائیکی کوں گنا ویندے۔ تاں سرائیکی نے ایں تمام تر صورتحال دے وچ وی اپنے کلچر کوں اپنی زبان دے ذریعے، گانیاں دے ذریعے، اپنے ڈانسز دے ذریعے، اپنے شعراء کرام دے ذریعے، ادب دے ذریعے اتنی زیادہ فتح گھدی ہے، کیونکہ ایہہ دھرتی نال جڑی ہوئی زبان ہے۔ جی۔ اتوں آئی ہوئی زبان کائنی، جیہڑی اپنا وجود بعد وچ کھو دیندی ہے۔ کہیں زمانے اتھاں فارسی وی ہئی۔ ایں طرح ایہہ بہت ساریاں زباناں جیہڑے آپ کوں سمجھدن، کیونکہ اوہ ایں دھرتی نال جڑے ہوئے کائنی، اتھاں انہاں دی گنجائش کدے ہی نہیں بنی۔ باقی جیہڑے سٹیٹ دی پالیسی ہے کوں کچلن دی، سٹیٹ دے کجھ ایسے لوگ جیہڑے انتہائی متعصب ہن، انہاں دی جیہڑی پالیسی ہے کوں کچلن دی، تاں اوہ جتنا کچلیندن، اوہ اتنا ابھردی ویندی ہے۔ اج پاکستان وچ سب توں زیادہ ادب، سب توں زیادہ شاعری، سب توں زیادہ مزاحمتی ادب، سب توں زیادہ، ایون میکوں کہیں ویلے حیران تھینا، ڈرامے جیہڑے ہوندن، اوہ وی سرائیکی دے وچ اتنے مقبول ہوندن کہ انہاں کوں ڈیکھا ڈیکھی ول باقی زبان آلے بناون پے گئے۔ سندھی قوم کول اپنی زمین، سرزمین موجود ہے، بلوچیاں کول موجود ہے، ہر کہیں کول اپنا چار دیواری موجود ہے انہاں کول۔ اساں کہیں دے قبضے چ ہے نا۔ ساڈا ایشو ایہو آندا پئے کہ ساڈے واسطے پرابلم کھڑی تھیندی پئی ہے۔ اساں بار بار آہدے ہیں کہ ساکوں ساڈی دھرتی ولا ڈیو، اساں پاکستان دا، ساکوں پنجواں صوبہ بناؤ۔ اساں کوئی پاکستان توں علیحدہ تاں نہیں کرنا چاہندے۔ بھائی، میری دھرتی دے اتے پاکستان بنا ہوئے، اساں تاں پاکستان دے سب توں وڈے خیر خواہ ہوسوں نا۔ میری دھرتی دے اتے پاکستان بنے۔ جی۔ اساں تاں کتھوں کائنی آئے، اساں تاں اتھوں دے لوگ ہیں۔ ساکوں تاں پاکستان سب توں زیادہ عزیز ہوسی انہاں تمام لوگاں کولوں، لیکن اوہ علمبردار بندن جیہڑے قابض ہن اور ساڈے اتے جیہڑا ہے نا انگلیاں چیندن۔ لیکن انشاءاللہ ایہہ میڈیا وی، اساں تمام تر انہاں نامساعد حالات دے باوجود وی اچھا پہلو ایہہ ہے کہ ترقی کریندے پئے ہیں، لیکن ایہہ جدوجہد قومی جدوجہد ہے اور ایندے وچ جیہڑا ساڈا استحصال تھیندا پئے، اوندے وچ ایہہ جیہڑا شعبہ ہے، اوہ وی بیچارہ، اوندے اتے بہت زیادہ دباؤ ہوندے۔ کہیں زمانے میکوں یاد ہے کہ اتھاں کجھ اخبارات ہن، اوہ سرائیکی نہ لکھدے ہن، لفظ نہ لکھدے ہن۔ اور میکوں یاد ہے کہ اساں اتھاں انہاں کوں جیلے کوئی پریس ریلیز یا بھیجوں ہا، اوندے وچ اوہ سرائیکی لفظ کڈھ چھوڑیندے ہن۔ تاں ایہہ تک تاں پابندی ہئی اوں زمانے، خاص طور تے جنرل ضیاء دے مارشل لا دے دور چ نوائے وقت تے بئے اخبارات ہن۔ لیکن ملک صاحب، ہن کیونکہ سوشل میڈیا اور میڈیا آزاد ہے، ہن تاں خیر، میں اکثر ڈٹھا ہے، اور بلکہ اکثر کیا ڈٹھا ہے، اساں وی جتنے انٹرویو کرینے ہیں، میں اردو سپیکنگ لوگاں نال وی گفتگو کراں تے سرائیکی چ کرینا، اور ساڈے اپنے لیڈران، ساڈے اپنے قوم پرست سرائیکی سپیچ کھڑے کریندے۔ لیکن میرا مقصد ایہہ ہے کہ ساڈے کول ادارے کائنی، ساڈے کول اپنے ادارے ہوون نا۔ ڈیکھو، ملک امتیاز چنڑ صاحب the interview ہر مہینے چلنا چاہیدا ہے، کیونکہ تہاڈے کول اک بڑا سارا نالج ہے، تہاڈے کول نوجوان یوتھ واسطے بڑا وڈا پیغام ہے۔ کون چلیسی؟ کیونکہ ساڈے کول ادارہ کائنی۔ مقصد میرا آکھن دا کہ ساڈے اپنے جیہڑے لوگ کوشش کریندے پئے ہن، اساں انہاں دے بانہہ بیل بنوں۔ اساں کم سے کم فخر نال آکھ سکوں کہ پوری دنیا دے وچ کوئی تے ایسا چینل ساڈا اپنا ہے جیہڑا ساڈی آواز بلند کریندا ہے۔ بالکل، ایہہ ہونا چاہیدا ہے اور ایندے واسطے تمام دوست کوشش کرن۔ میرا وی پیغام ہے ایں دھرتی واسیاں کوں وی۔ اور ہک گال جیہڑی تساں کیتی وے کہ بھئی اتھوں دا اردو سپیکنگ یا اتھوں دا پنجابی سپیکنگ، ڈیکھو، سندھ دا یا بلوچستان دا اردو سپیکنگ، اوہ آپ کوں سندھی یا بلوچی اکھیندے۔ بے شک۔ اچھا، سندھ دا پنجابی سپیکنگ آپ کوں سندھی آہدے۔ افتخار چوہدری، سابق چیف جسٹس ہائی، اوکوں کہیں پچھیا بھئی توں کتھوں دا ہیں، کیونکہ ڈومیسائل اوندا ہائی تاں فیصل آباد دا، پتہ نہیں علاقے دا، لیکن ڈومیسائل اوندا جیہڑا ہائی او بلوچستان دا ہائی۔ تاں او آپ کوں آکھے، "I am proud to be Balochi." جیلے ہر کوئی اپنے خطے دے نال ایون تھوڑی جیہی جڑت وی ہوندی ہے، اوندے تے فخر کریندے، تاں اتھوں دا مقامی جیہڑا اتھاں دا راہون والا، ایں دھرتی دے وچ جنہیں قبراں سانجھیاں ہن ساڈیاں، رشتے کٹھے ہن، ساڈا ہک کلچر کٹھے ڈویلپ تھی چکے، تاں اتھاں دا، اتھوں دا اردو سپیکنگ we, Punjabi speaking we, قومی طور تے سرائیکی دا، سرائیکیت قومیت دا اوندا جیہڑا ہے شناخت ہے۔ اور اج تسلیم نہ کریسن، کل ایہہ سارے ضم تھی ویسن۔ بہت سارا حلقہ خیر ایندا حصہ وی بن گئے۔ اور اج بہت سارے ساڈے ایسے دوست ہن جیہڑے ایں تحریک دے وچ، سرائیکی تحریک دے وچ، پنجابی اور مہاجر ہون دے باوجود بہت وڈا رول ادا کریندے پئے نیں تحریک دی، مقصد، کوں ابھارن واسطے، کیونکہ او متاثرین وچ ہن۔ انہاں نال وی ہن انہاں دے بالاں دے اتے او ظلم تھیندا پئے کہ خالی ہی خطے دے نال اگر او ڈومیسائل سرائیکی خطے دا ہے، وسیب دا ہے، تاں او انہاں کوں نہیں بخشیندے پئے، انہاں کوں اوویں دا اوویں انہاں نال، انہاں دے اتے گزردی پئی ہے۔ او سمجھ گئے کہ بہت وڈا استحصال ایں طبقے دے نال نال ساکوں ہی رگڑا ڈیندا پئے، تاں او ساڈے نال جڑدے پئے۔ اور انشاءاللہ عنقریب ایں تحریک دے وچ ایہہ سارا وسیب کٹھے ہک طاقت، ہک مٹھ بن کے، ہک طاقت بن کے اپنا ایہہ خطہ، صوبہ سرائیکستان علیحدہ گھنن وچ انشاءاللہ اساں ایں جدوجہد دے ذریعے کامیاب تھی ویسوں اور اساں پاکستان دی پنجویں اکائی بن ویسوں۔ اوندے وچ جیہڑی تہاڈا دوجا سوال ہے کہ بھئی ادارے بننے چاہیدے ہن، تاں میں 100% متفق ہاں، ایندے اتے سوچنا چاہیدا ہے۔ اور اج دے دور وچ کوئی جماعت دا ادارہ نہیں بنیندی، پرائیویٹ افراد جیہڑے ہن اور بزنس مین جیہڑا ہے، ایندے تے سوچے۔ اتنی وڈی 8 کروڑ دی مقصد آبادی دی ریپریزنٹیشن کرن واسطے ایہہ افسوس دا مقام ہے کہ ایہہ کوئی ایسا ہائی، پہلے روہی آیا ہائی، روہی دے ونجن دے بعد یا بئے چھوٹے موٹے ایہہ چلدے پئے ہن، اوں طرح اوکوں نہیں اتے آون ڈتا گیا، نمائندگی نہیں ڈتی ویندی پئی۔ بالکل میں آکھیساں آون انویسٹر اور ایندے اتے کم کرن اور کہیں ہک وڈا ادارہ جیہڑا ہے او سرائیکی زبان دی اور ایں خطے دے لوگاں دی ترجمانی واسطے لازمی بننا چاہیدا ہے۔ ملک صاحب، ہر دور دے وچ جڈن توں دنیا بنی ہے، ساڈے خاص طور تے ایں خطے دی، اگر اساں ویسے اسلام the history ڈیکھوں تے تھیا تے ایسے ہی ہے کہ اپنے لوگ ہی، مطلب، دشمن نکلے ہن، لیکن ایں علاقے دے نال، سرائیکی وسیب دے نال، مطلب جتنے وی سرائیکی وسیب دے ملتان شریف دے اتے حملے تھئے یا باقی سرائیکی وسیب دے نال ناانصافیاں اور زیادتیاں تھئیاں، اوندے وچ اپنے ہی لوگ، او لوگ کہ جیہڑے کل تک تہاڈے نال بیٹھے ہوندے ہن، تہاڈے نال کھاندے ہن، تہاڈے نال پیندے ہن، لیکن ول او لوگ، مطلب، بغاوت تے اتر آندے ہن۔ ایندی کیا ریزن ہے؟ کیونکہ میں بہاولپور دی تحریک کوں بار بار ایں واسطے ڈسکس کریندا بیٹھاں کہ بہاولپور دا سرائیکی قوم دے اتے ایک بہت بڑا احسان ہے۔ اج میں سمجھدا کہ اگر بہاولپور دے وچوں اٹھی ون لی او آواز جیہڑی ایں ٹائم پوری دنیا دے وچ گھومدی پئی ہے، جیہڑا تساں پورے وسیب توں گھن کے کراچی تک ڈیکھو، سرائیکی بہت سارے تحریکاں بنیاں، بہت ساریاں پارٹیاں بنیاں، بہت سارے فورم بنے، لوگ کم کریندے پئے ہن۔ تے ایندا جیہڑا سب توں وڈا کریڈٹ ہے، او اساں کڈاہن وی ایں چیز کوں بھل نہیں سکدے کہ او بہاولپور کوں ملدا ہے۔ لیکن اج وی بہاولپور دے او باغی، اج وی بہاولپور دے حوالے دے نال تقسیم کرن والے لوگ زندہ کھڑے ہن کہ جیہڑے آہدن کہ ملتان کوں انج کرو، بہاولپور کوں انج کرو، یعنی شرارتاں یا ایہہ چیز، ایہہ کیوں ایسا تھیندا رہیا ہے؟ کیا انہاں لوگاں کوں کیا، مطلب، سمجھ نہیں آئی یا کجھ حاصل کرن دی خاطر، کجھ چند روپیاں دی خاطر، کجھ چند وزارتاں دی خاطر انہاں نے اپنا ضمیر کوں ویچ ڈتا ہے؟ بالکل ایویں ہے، بالکل ایہو گال ہے جیہڑی گال تساں کریندے پئے وے۔ ضمیر ویچے اور چند مفادات دی خاطر، چند مراعات دی خاطر، ذاتی مفادات اور ذاتی فائدے چاون دی خاطر ایہہ قوم کوں وچیندن۔ بحالی صوبہ اگر ایہہ ایشو اتنا مقصد ایندے اتے وزن ہائی تاں ول او ایندا جیہڑا مین سٹیک ہولڈر ہن، او نواب آف بہاولپور ہن، تاں او اپنی زندگی چ کر ونجن ہا۔ انہاں تاں، انہاں the family نے گورنریاں گھن گھدیاں اور ایں ایشو they اتے انہاں نے کدیں ہک دفعہ وی زبان سیاسی طور تے، جیہڑے ہن دے نواب صاحب ہن، او کوئی گفتگو کرن پسند کریندے ہن، لیکن اتنا وڈا جو کجھ انہاں نال مس ہیپ کروائی، ایں پنجاب نے انہاں نال جو کجھ کیتا، اور جیں طریقے نال انہاں دی بے توقیری کرائی گئی ہے، اوندے بعد میرا خیال ہے اج او انہاں کوں وی احساس تھیوݨا چاہیدا ہے، اور میرا خیال ہے تھی گیا ہوسی کہ اساں وی جیہڑا ہے او اپنی دھرتی دے لوگاں نال جڑے رہسوں تاں ساکوں فائدہ ہے۔ اگر اساں پنجاب دی زبان بولیسوں تاں ایویں ہی ایہہ عبرت دے نشان بنن۔ ایہہ لوگ تاریخ دے وچ عبرت دے نشان بنن، جنہاں لوگاں نے اپنے قوم کوں چھوڑے، اپنے مقامی لوگاں دے مفادات کوں چھوڑے اور میر جعفر یا میر صادق بنن، تاں میر جعفر اور میر صادق دا انجام کہیں وی شکل وچ، کہیں وی قوم دے وچ او ہکو ہی ہوندے۔ تاں اوکوں دیر لگ ویندی ہے، لیکن اخیر ایہو ہی تھیوݨی ہوندی ہے کہ او جیہڑا ہے او مٹ ویندن۔ تے ہاں، ماں دھرتی دے لوگ، ماں دھرتی توں جڑے جیہڑی شخصیات ہوندن اور نظریے دے اتے اور اپنی قوم نال جڑے ہوئے لوگ جیہڑے ہن، او ہمیشہ قوماں دا سر دا تاج ہوندن اور تاریخ وچ صرف انہاں کوں عزت ملدی ہے۔ ملک امتیاز چنڑ صاحب، ہن میں تہاڈی ذاتی زندگی والے پاسے آساں کہ چنڑ برادری اتھاں بہاولپور دے وچ بہوں ساری ہے، بڑیاں ساریاں وزارتاں وی ملیاں، بہوں ساریاں بڑے عہدیاں تے وی فیض یاب ہن، MNA، MPA، لیکن انہاں نے اپنی ایں قوم نال، ایں وسیب دے نال اج تک نہ وفا کیتی ہے، نہ کر سکدن۔ لیکن اوں فیملی the ہک ایسا فرد، اوں فیملی the ہک ایسا سپاہی، اوں دھرتی دا ہک ایسا پتر کہ جنہیں سمدیاں باہندیاں اپنی قوم دی، اپنی کاز دی، اپنے مزدوراں دی، اپنے کساناں دی، اپنے سٹوڈنٹ دے درد رکھا۔ ایہہ تہاڈا جیہڑا ایہہ جنون ہے، ایہہ تہاکوں مطلب ورثے چ ملا ہے یا تہاڈے کولوں ہی ایہہ جنون دا آغاز تھیا؟ جیہڑی میری قوم ہے، چنڑ ٹرائب ہے، ایہہ ہزاراں سالاں توں ہی مٹی نال جڑی ہوئی ہے اور ہی دھرتی دا حصہ ہے۔ ایں دھرتی دا ایہہ ہزاراں سالاں توں، ایویں سمجھو کہ بھئی انہاں ہک ڈو ترے قوماں وچوں ہوسی جیہڑی اتھوں ہی دے ہی ہن، ہی مٹی دے ہن۔ ایہہ ٹرائب جنگجو وی ہے اور طاقتور وی ہے۔ صرف ایہہ ہے کہ ایکوں رکھا گیا ذرا شعور، کیونکہ ایہہ قبیلہ بیسیکلی زمیندارہ اور دریاواں دے نال بیٹ دے علاقیاں دے وچ زیادہ ہئی، تاں تعلیم توں دور رہ گئے اور کجھ جان بجھ کے وی رکھا گیا۔ ایہہ صرف میں ایں خطے دی گل کرساں، اوویں تاں چنڑ ٹرائب پورے پاکستان وچ بے تحاشا جگہ تے پھیلا ہوئے۔ او پنڈی تک چلے ونجو تے بھاویں فیصل آباد ونجو، اوکاڑہ ونجو، نواب شاہ تک چلے ونجو، کراچی تک چلے ونجو، ایہہ سارا جیکب آباد چلے ونجو، تاں ایہہ ہر جگہ ایہہ پایا ویندے اور بڑا وڈا ٹرائب ہے۔ ایندے جیہڑے بہاولپور دے حوالے نال مطلب تہاڈی گالھ ہے، تاں میرا ایہہ ٹرائب جیہڑا ہے او ماشاءاللہ او ہک تاں ایسی گالھ کائنی، جیلے اقتدار دی کتھوں ساڈے کہیں وی بندے دے ہتھ آئے، انہیں ایں حد تک مایوس کائنی کیتا جتنا مقصد تساں آہدے پئے وے کہ بالکل نہیں گالھ کیتی۔ بہاولپور دے وچ بلکہ پنجاب دے وچ جیہڑیاں سرائیکی سیٹاں ملن کالجاں دے وچ اور اپوائنٹس ہن، اوندے پچھوں ہک کردار جیہڑا ہئی او ساڈے بھائی، او چنڑ بھائی ہی وزیر ہن، انہاں دا ہی، ملک اقبال صاحب دا۔ اور کیونکہ تل وطنی ہن، مقامی ہن، ہیں واسطے انہاں دے دور وچ ایہہ نہیں ہو سکدا کہ بھئی مقامیاں دے مسائل حل نہ تھیون۔ ہاں، ٹریپ ضرور تھین، ایندے کوئی شبہ نہیں، ٹریپ ضرور تھین۔ اور انہاں نے اوہ زبان، کیونکہ انہاں کوں وی اقتدار نال محبت تاں ہئی نا، تاں او اقتدار دی مجبوری، میں آکھے ذاتی مفادات ہوندن، اقتدار دی مجبوری پچھوں انہاں کوں وی پنجاب دی زبان کتھائیں بولنی پے گئی۔ لیکن ایسی گالھ نہیں، اندروں انشاءاللہ وقت جیہڑا وی باشعور آدمی ہوندے، او ایں چیز کوں سمجھدے اور ہوندے مطابق چلدے۔ لیکن میرے بیک گراؤنڈ وچ میرا جیہڑا ننیال ہے، اوندا وی بہوں وڈا ہتھ ہے کہ او تحریک بحالی صوبہ ساڈے گھراں چلی۔ میرے ماما سئیں علامہ رحمت اللہ ارشد، او بھٹو دور اچ، چیئرمین بھٹو دے دور اچ، بھٹو شہید دے دور اچ قائد حزب اختلاف ہن پنجاب اسمبلی دے وچ۔ اور ایہہ تحریک جیہڑی آئی ہے بحالی صوبہ دی، ایندے وچ ساڈا اخبار، کائنات اخبار اج وی اتھے ہی کم کریندا کھڑے، تاں او اوندا فرنٹ جیہڑا ہئی، فرنٹ دے اتے ہئی اور نظریاتی طور تے او کم کریندا رہ گیا۔ اور میرے وڈے نانا سئیں جیہڑے ہن، او ہی تہاڈے شیخ الجامعہ ہن، جامعہ عباسیہ جیہڑی ہئی، جیکوں اج اسلامیہ یونیورسٹی آہدے وے۔ تاں ساڈا او خانوادہ بڑا پڑھا لکھا خاندان ہے۔ تاں میں اپنے ماما سئیں دی زیر تربیت جیہڑا ہے، میں بہوں کجھ علم حاصل کیتا، کیونکہ میڈے گھر the subject ہے ایہہ پوری تحریک۔ اور اساں نکے نکے ہاسے تے او ساکوں ڈسیندے ہن، او ساکوں پڑھیندے ہن۔ ولی اللہ غوث صاحب، ماما سئیں علامہ ارشد صاحب، انہاں دے، میں بہوں چھوٹا، فوت تھی گئے او، لیکن ماما سئیں ساڈے ولی اللہ غوث صاحب جڈن تک حیات رہیے، انہاں نے وی بہوں ساڈا یعنی ایہہ آکھا ونج سکدا ہے کہ تہاکوں ایہہ گٹی دے وچ ملا گیا ہے، اپنی قومیت، اپنے قوم دا درد، اپنی مٹی دا درد۔ تے یقیناً تساں اگے گل کیتی نا، دیکھو گل اے کہ چنڑ فیملی بہت بڑی فیملی ہے، زمیندار طبقہ، بہت رئیس اعظم لوگ ہن، لیکن ہر شخص ملک امتیاز چنڑ نہیں ہو سکدا، معذرت نال۔ او تہاڈے لئی تساں او گل کر گئے وے کہ جنہاں کوئی وزارت ملدی ہے، جنہاں کوئی کرسی ملدی ہے، جنہاں کوئی سیٹ ملدی ہے، تے بہوں گھٹ لوگ او ہوندے نے کہ جیہڑے اپنے اوں طبقے دے بارے سوچیندے نے کہ جیہڑے طبقے دی وجہ توں او سیٹ ملدی ہے۔ تے گل اوہ کریندے پئے کہ ہک جیہڑی شے گٹی دے وچ ملدی ہے، او ول خاندانی سمجھ گھنو کہ ہک بلڈ دا اثر ہوندا ہے۔ جی بالکل، میں ڈسیندا پیا، میرا نانکا جیہڑا ہے او ٹرائب جیہڑا ہے او بلوچ ٹرائب نال تعلق ہے انہاں دا، اور او بڑے پڑھے لکھے لوگ ہن۔ ہک تاں اتھوں میرے کوں بہوں زیادہ نالج ملا۔ میں ایویں سمجھو کہ میری والدہ بہوں پڑھے لکھے ہن، میرے والد صاحب بڑے وڈے بیوروکریٹ ہن۔ تو ہک تاں تعلیم ساڈے گھر وچوں ساکوں اویلیبل ہئی۔ اوندے نال ایہہ فائدہ تھیا کہ میرا ویژن کلیئر شروع توں ہی ہئی۔ اور ایہہ سب گالھیں جیہڑیاں میں اج مقصد تہاکوں ڈسن جوگا ہاں یا اپنی قوم کوں، میرے کوں ایہہ اتھوں مل گیاں، جیہڑیاں ہن کتاباں وچ دفن تھیاں پئین، کوئی کتاب تاں کھلیندا نہیں نا، تے نہ تاں ایہہ سارا کجھ اوکوں وی پتہ ہووے۔ تاں ہک تاں ایہہ پہلو جیہڑا ہے اہم ہئی۔ دوجا میں اپنی سیاسی جیہڑی زندگی ہئی، سٹوڈنٹ لائف دے بعد سیاسی جیہڑی زندگی دا آغاز ہی، او پاکستان سرائیکی پارٹی توں کیتا۔ تاں پاکستان سرائیکی پارٹی دے، اللہ انہاں کوں جنت الفردوس وچ جگہ ڈیوے اور انہاں تے کروڑاں رحمتاں کرے، بیرسٹر تاج لنگاہ صاحب میرے سیاسی استاد بنے۔ او شخص ہک یونیورسٹی ہئی، او شخص ہک ادارہ ہئی۔ اوندے نال رہ تے میکوں پاکستان دی پوری تاریخ، قوماں دی تاریخ دے اتے بہت زیادہ نالج۔ تساں اپنے حصے دا جو تساں گھننا چاہندے وے، تاں تساں اوندے چ انٹرسٹ شو کریندے وے، تاں میکوں میرا علم حاصل کرن دا بہت شوق ہئی۔ تاں میکوں بہت زیادہ نالج او ڈیندے ہن، بہت زیادہ۔ ول میں ایندا کیونکہ مرکزی چیف آرگنائزر رہ گیوم، تاں ول او میکوں انہاں دے نال دورے کرن اور سیاسی شخصیات نال ملنا جلنا، مختلف قوماں دے سرداراں نال ملنا جلنا، او میرا رہ گیا۔ اوندی وجہ توں میرا ویژن بڑا کلیئر رہ گیا۔ جیہڑے عام ساڈا، میری قوم دا، میری چنڑ برادری دا یا اتھوں دا عام شخص جیہڑا ہے، اوں کنوں محروم، اوں تک اوکوں ایہہ اپرچونٹی نہ ملی۔ انہاں دی وفات وچ ہی، انہاں دے وفات توں پہلے ہی، انہاں دے ہی، کیونکہ او انہاں دی شخصیت دا ہک اہم ترین پہلو ایہہ ہے کہ پیپلز پارٹی دے او پنج پیاریاں چوں ہن، جڈاں پیپلز پارٹی بنی ہوئی۔ تاں او انہاں دی گھٹی وچ ہی پیپلز پارٹی کھڑی ہئی اور اوہ میرے اندر او پا گئے۔ انہاں دی وفات دے بعد میرے کول، کیونکہ انہاں دا بڑا کلیئر سٹینس ہئی کہ جیہڑی قومی پہچان ہے، او سرائیکی قوم نے حاصل کر گھدی ہے۔ ہن ہے سرائیکی صوبے دی تشکیل۔ تے ایہہ پارلیمان دے وچ تھیوݨ والا کم ہے۔ اور پارلیمان وچ تھیوݨ والا کم دا ساڈے کول ایں توں علاوہ کوئی حل کائنی کہ اساں پارلیمان دا حصہ بنوں، اساں سیاسی جدوجہد کر کے پارلیمان وچ پجوں اور اپنے سیاسی سوال کوں اور اپنی سیاسی جدوجہد دے ذریعے اساں ایہہ علیحدہ صوبائی جیہڑی ہے ایندی تشکیل کرواؤں اور ایہہ صوبہ بناؤں۔ تاں انہاں دی وفات دے بعد میں انہاں دے ہی فلسفے کوں اور انہاں دی ڈتی ہوئی گائیڈ لائن کوں سمجھدے ہوئے پیپلز پارٹی دے وچ شامل تھیاں اور ہن انشاءاللہ میرا اگلا سیاسی سفر، بلکہ پوری زندگی دا سیاسی سفر پیپلز پارٹی نال ہی وابستہ رہسی۔ ہاں، بڑی اچھی گل کریندے پئے وے اور تساں اپنے سفر دے وچ ساکوں ایہہ وی ڈس گئے وے کہ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب تہاڈے مطلب استاد وی ہن اور انہاں کول تہاکوں بڑا کجھ سکھن کوں ملا۔ اور ایندے وچ کوئی شک ہے نہیں کہ محسن سرائیکستان، ایہہ دھرتی دے جیہڑے سب توں وڈے محسن ہن، انہاں دا ناں ہی بیرسٹر تاج محمد لنگاہ صاحب۔ ملک صاحب، ہن اساں کیونکہ پی ٹی I دی حکومت آون توں پہلے ایں وسیب دے لوگاں نال ہک وعدہ کیتا گیا، جیندے وچ خسرو بختیار صاحب وی موجود ہن، صوبہ محاذ دے حوالے دے نال۔ اور ایہہ او مذاق ہے جیہڑا پچھلے 72 سالاں توں ایں قوم دے نال تھیندا پئے۔ لیکن ایں دفعہ مذاق دا تھوڑا جیہا چہرہ جیہڑا ہئی او ہک نواں ہئی، کیونکہ ایں دفعہ جیہڑے مذاق کرن والے چہرے ہن، او بظاہر ہی ساکوں سرائیکی نظر آندے پئے ہن۔ اور اساں سمجھدے پئے ہاسے کہ شاید ساڈی دھرتی دے لوگ ہن، ساڈے ایں دھرتی نال مخلص ہن، ساڈی کاز نال مخلص ہن، لیکن انہاں نے جیہڑا دھوکا کیتا، او ساڈے خواتین و حضرات دے سامنے وی ہے، تہاڈے سامنے وی ہے۔ مطلب، ایہہ دھوکے کب تک تھیندے رہسن؟ 100 ڈیہاڑاں دا صوبہ سرائیکستان بناون دا دھوکا، ایہہ مطلب کیوں ایسا مذاق ایں قوم دے نال کیتا ویندا ہے؟ ایہہ بڑا اہم سوال ہے اور میں سمجھدا کہ لیکن ایندا ہک فائدہ وی تھئے۔ ایں عمل دے وچ ساڈی صفاں وچ موجود جیہڑے غدار ہن، او بڑے کھل کے سامنے آ گئے۔ اور او لوگ جیہڑے اپنی قوم کوں ہی ڈنگنا چاہندے ہن، انہاں دے چہرے سامنے آ گئے۔ اور ایسے لوگ جیہڑے پنجاب دے وفادار ہن، او ایندے کنوینر بنن، تاں ایں کوں وڈا مذاق ہی کوئی کائنا ہئی۔ اساں تاں خیر کدی سیریس نہیں کیتا، نہ ہی اساں انہاں دے محاذ کوں جیہڑا ہے کدی اہمیت دتی۔ ساکوں پتہ ہے کہ سب لٹیرے ہن اور انہاں نے ساڈا سفر لمبا کرنے، بیا کجھ نہیں کر سکنا۔ منزل ساڈی انشاءاللہ ساکوں لازمی مل ونجنی، ساڈا صوبہ سرائیکستان بننا ہی بننا ہے۔ لیکن انہاں صرف ساڈا سیاسی سفر کھوٹا کرن واسطے اور ساڈی منزل کوں کھوٹا کرن واسطے ایہہ عمل کیتے۔ ایندا خمیازہ وی او آئندہ الیکشن وچ انشاءاللہ بھگتیسن کہ انشاءاللہ انہاں چ کوئی اپنے حلقیاں وچ گھسن دے قابل ہی کائنا ہوسی۔ سرائیکی قوم اتنی بے شعور کائنی کہ او اپنی قوم کوں ڈنگن والے انہاں نانگاں کوں جیہڑا ہے او بخش دیوے، ایسی گل کائنی۔ انشاءاللہ انہاں دا انجام تساں آئندہ الیکشن وچ ڈکھائے۔ ملک صاحب، ہمیشہ ہک آواز اٹھیندی ہے بہاولپور دی دھرتی توں، جیہڑی کہ تقسیم دا نعرہ ہوندا ہے۔ کہیں لے تاں او آہدن جی ساکوں ملتان قبول کائنی، کہیں لے او آہدن جی ساکوں تقسیم کر دتا ونجے، کہیں لے او آہدن جی اساں ہک ریاست ہاسے، ریاست پاکستان دے وچ ضم تھئی، ساڈی او ریاست کوں بحال کیتا ونجے۔ ایہہ نعرہ لاون والے کون لوگ ہن؟ اور اوہی شہر دے وچ، اوہی دھرتی دے اتے تہاڈے جیہے غیرت مند غیور سرائیکی وی موجود ہن۔ میں چاہنا کہ او کون لوگ ہن جیہڑے کہ، کیونکہ کافی لوگاں دے ذہن دے وچ غلط فہمیاں وی ویندیاں ہن کہ شاید جیہڑے ساڈے اتھاں سرائیکی بھرا بیٹھے ہن یا جیہڑے ایں کاز دے نال جڑے ہوئے لوگ ہن، انہاں دی طرفوں نعرہ آندا ہے یا مطلب او کوئی بئی مطلب طاقت ہن۔ 100% پنجاب نواز طاقتاں ہن، انہاں the agenda ہے، او اتھوں دا کھاندے بیٹھے ہن۔ لازمی گل ہے، کون اپنے وسائل، جیہڑا لٹیرا ہوندے، او اتنی آسانی نال تاں نہیں چھوڑیندا نا۔ انہاں دے علاقے دے وچ کیا اگدے؟ کوئی شے نہیں اگدی۔ او ریت تاں نہ پھکیسن۔ انہاں کوں سب وسائل ساڈے کولوں ملدے ہن، جیہڑے او لاہور، فیصل آباد، گجرات اڈے لا ڈیندے ہن۔ سب نوکریاں، ہر شے اتھے ہی آ تے انہاں نے گھدے ہوئے ہن۔ ہر تھانے دے وچ انہاں دے تعیناتیاں تھیاں ہوئے ہن، ہر ڈپارٹمنٹ وچ او وڑے ہوئے ہن۔ مقامی لوگاں کوں برباد کیتا گئے۔ مقامی لوگاں کوں ایہہ لالی پاپ، ایہہ بحالی صوبہ والے اور ایہہ سب چیزاں، ہک باشعور بہاولپور دا رہائشی ایں دھوکے چ کائنی آندا۔ ہیں واسطے او پٹ گن۔ او بری طرح انہاں نے تمام تر کوششاں دے باوجود انہاں دے نعرے چ کوئی اٹریکشن نہیں آئی۔ او کدیں، میں ناں نہیں گھندا، ہک وڈا ناں ہے، انہیں ہک دفعہ اتھا پروگرام کیتا بہاولپور وچ، بڑا پورا مہینے دی کمپین چلائی بحالی صوبہ دی، اور بہاولپور دے ٹاپ they ہوٹلاں دے وچ انہاں نے ارینج کیتا لنچ، اور اوندے وچ بہاولپور دے بڑے بڑے اکابرین کوں پورے ڈویژن توں مدعو کیتا، اور پورا بہاولپور سجا ہویا ہئی اوندے واسطے۔ اساں جیہے بے وسیلہ لیکن ماں دھرتی دے نال جڑے لوگاں نے، انہاں دی پورے مہینے، 2 مہینے دی کمپین آئی، اور اساڈی صرف 3 ڈینہوار پہلے اساں ڈیسیژن کیتا کہ اساں انہاں کوں سپیس نہ دیوں اور انہاں دا مقابلہ کروں سیاسی طور تے۔ کل کوئی پیغام نہ چلا ونجے کہ بہاولپور دے لوگ جیہڑے ہن انہاں دا ویژن اے ہے جیہڑا اے بیان کریندے پن اے لوگ آ تے، اوندی بجائے کلیئر پتہ ہووے۔ اساں دو بینر لے آئے سے ٹوٹل۔ انہاں دی طاقت، پیسہ، ہر شے لگی ہوئی، انہاں کوں ریاست دی حمایت حاصل آئی۔ اساں صرف دو بینر، ہک فرید گیٹ تے لائے سے، ہک چوک فوارے تے۔ اور صورتحال ایہہ ہے کہ انہاں دے تمام تر وسائل دے باوجود انہاں دے پنڈال وچ 700 بندہ کھڑا ہئی، اور اساں بے وسیلہ لیکن مقامی اور قومی جدوجہد نال جڑے ہوئے لوگاں دا پنڈال جیہڑا ہئی، او 2,500، 3,000 بندیاں نال بھرا ہویا ہئی۔ صحافی دنگ رہ گئے ہن، اور صحافی جیہڑے اڈے گئے کھڑے ہن، او تھوڑی دیر بعد انہاں جو ایڈے ڈٹھا، او سب رخ ایڈے کر آئے۔ اگلے ڈینہوار جیہڑے او سرخیاں لگیاں کھڑیاں ہن تے ہک او جیہڑے دھوکہ ڈیون آئے ہن، انہاں دی سرخی لگی کھڑی، تے نال ساڈی سرخی اوندے برابر دی لگی کھڑی ہئی۔ تے اوندے وچ کلیئرلی ڈس دتا گیا کہ بہاولپور مکمل طور تے صوبہ سرائیکستان دا حصہ ہے۔ ایہہ کڈہیں نہیں جدا تھیندا، بلکہ میڈے چند نعریاں چوں ہک میں بڑا اوں زمانے نعرہ دتا ہئی، جیہڑی بہاولپور دی دیواراں تے لکھی جا، پورے وسیب وچ لکھی جا کہ بہاولپور نہ ملتان، صوبہ صرف سرائیکستان۔ ایہہ وی بہاولپور دے دھرتی دے ای تہاڈے بھرا دا دتا ہویا نعرہ ہے۔ اور سرائیکی صوبے کا قیام، پاکستان کا استحکام، ایہہ ڈو نعرے ایہہ سارے بہاولپور دے لوگاں نے دتے ہن۔ تاں بہاولپور دا مقامی جیہڑا ہے، او مکمل طور تے وسیب دے نال کھڑے اور جڑا ہے، اور دھوکے باز جیہڑے ہن، انہاں ساریاں دا قبلہ کعبہ پنجاب ہے۔ انہاں دا جڑت، انہاں دے معاملات پنجاب نال ہن، اور او انہاں دے ذہن دے مطابق او شاید ایندے ذریعے کجھ معمولی ذاتی مفاد حاصل کر سکسن۔ ایں توں علاوہ انہاں کوں کجھ نہیں ملنا۔ جلد یا بدیر ایہہ سارا خطہ صوبہ سرائیکستان دی شکل وچ قائم تھیون والا ہے۔ بہتر ہے انہاں واسطے، میرا پیغام ہوسی کہ او دھرتی نال غداری نہ کرن، آ تے ساڈے نال جڑن اور اپنی ہی دھرتی دے آپ مالک بنن اور ایں دھوکے بازاں دے فریب کنوں او بچ ونجن اور اپنی قوم دے نال جیہڑا ہے او وفا کرن۔ جی، بہت شکریہ، بہت خوبصورت گال کریندے پئے وے ملک امتیاز چنڑ صاحب۔ پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں۔ آخری ترے سوال بڑے اہم سوال ہن جیہڑے کہ میں جناب نال ضروری سمجھدا۔ سب توں پہلا سوال کریساں کہ جھوک ٹی وی وسیب دی آواز پورے پاکستان دے وچ سرائیکی قوم دی آواز بندا ہے، پاکستانیاں دی آواز بندا ہے، خاص طور تے سرائیکی قوم دے اُتے کسے قسم دا کوئی وی مسائل ہوندا ہے اور اونکوں اجاگر کریندا ہے اور سرائیکی قوم دے حقوق دی آواز بندا ہے۔ صوبہ سرائیکستان دے قیام دے حوالے دے نال جتھاں وی کوئی پروگرام کیتا ویندا ہے تے جھوک ٹی وی ہر جگہ تے بانہہ بیل بندا ہے۔ جھوک ٹی وی دے بارے چ تہاڈے کیا کمنٹس ہن؟ جھوک ٹی وی ہک بڑی اہم کاوش ہے اور ایہہ تہاڈی مسلسل جدوجہد دے نتیجے وچ پوری دنیا وچ سنا ویندا پئے اور ایندے وچ تہاڈی شخصیت خاص طور تے او بہوں زیادہ نمایاں تھی تے سامنے آئی ہے۔ تساں او ماں دھرتی دے انہاں پتراں وچوں ہی وے جنہاں سر دھرتی دی ویل دتی ہوئی ہے اور اپنا سارا تن من دھن جیہڑا ہے اپنی ہی قوم دی آواز کوں پوری دنیا تک پجاون واسطے لگے ہوئے وے۔ اللہ تہاکوں وی کامیاب کرے اور اللہ تہاڈے چینل کوں وی کامیاب کرے۔ تہاڈا نہیں ہے، ساڈا چینل ہے۔ تاں ایہہ جھوک جیہڑا ہے او، ہک یاد آ گیا کہ بہاولپور تساں پچھدے پئے ہاوے، بہاولپور ہی تاں ہے جتھاں جھوک سرائیکی ہے۔ بہاولپور ہی تاں ہے جتھاں چوک سرائیکی ہے۔ واہ واہ۔ تاں سرائیکی تاں بہاولپور دی ہک ہک انچ دے وچ جڑی ہوئی، سل دے نال ایں دھرتی دے نال جڑی ہوئی چیزاں ہن۔ تاں ایں کنوں کیویں تساں جدا کر سکدے ہو کوئی اپنی قوم دے کنوں یا اپنے خطے کنوں؟ تاں ایہہ ہکو کجھ ہن۔ تہاڈا جیہڑا چینل ہے، اللہ ایکوں کامیاب کرے۔ اور میرا ہمیشہ نیک خواہشات ہوسن تہاڈے چینل واسطے وی، اور اللہ ایکوں دن دگنی تے رات چگنی ترقی دیوے۔ اساں ایکوں ڈیکھنا چاہنے ہیں کہ پاکستان دی سرائیکی قوم دا ایک قومی چینل بنے۔ بڑی خوبصورت تساں گل کیتی اور ماشاءاللہ اتھاں ہی میں چھوٹا جیہا، کیونکہ تہاڈے نال بڑی ساری قوم محبت کریندی ہے، قوم دے لیڈران تہاڈے نال بڑی ساری محبت کریندے نے۔ تے ملک صاحب، ادارے جیہڑے ہوندے نے، او اداریاں کوں چلاون واسطے انہاں دے کول وسائل دا ہونا ضروری ہے۔ جھوک ٹی وی ہک میرے خیال ہے واحد ادارہ ہے جیہڑا اپنی مدد آپ دے تحت، اور کڈاہن وی جیہڑے اداریاں دے کولوں وسائل نہیں ہوندے، بڑے سارے چینل یا بڑے سارے اخبارات بند تھی گئے۔ میں چاہنا کہ میری جیہڑی کوشش ہے، میری جیہڑی کاوش ہے کہ اگر میرے تے، کیونکہ جیہڑا شخص دنیا تے آیا، آخر انہیں مرنا تے ہے۔ میں چاہنا کہ میں مر ونجاں، ایہہ ادارہ ہمیشہ جھوک جیہڑا ہے، ایہہ سرائیکی قوم دی آواز بنا رہے۔ تے ایندے واسطے میں چاہساں کہ ساڈی قوم دے جیہڑے لیڈران ہن یا جیہڑے ساڈی قوم دے او لوگ ہن جنہاں کوں اللہ رب العزت نے وسیع رزق عطا کیتا ہے، او ساڈے بانہہ بیل بنن، بلکہ ساڈی سرپرستی کرن، ساڈی طاقت بنن۔ تساں بڑی خوبصورت گل کیتی ہے کہ سرائیکی قوم دے حوالے دے نال ہک دنیا دے وچ پیغام اگر ونجے تاں اوندے واسطے ہک پلیٹ فارم دا ہونا ضروری ہے۔ جی بالکل، اللہ تہاکوں کامیاب کریسی، کیونکہ تہاڈی لگن جیہڑی ہے اور قوم نال محبت جیہڑی ہے، او سچی ہے۔ اور میں بالکل پہلے وی آکھے، میں دوبارہ آکھیندا پیاں، میں اپیل کریساں اپنی قوم دے جتنے وی صاحب حیثیت وی اور صاحب شعور لوگ ہن کہ تساں سارے ملو اور اپنا ہک ایکوں کم از کم تساں قومی چینل بناؤ اور ایندے نال ایندی طاقت بنو تاکہ تہاڈی آواز جیہڑی ہے پوری دنیا سنی ونجے۔ ملک صاحب، آخری ڈو گالھیں آلے پاسے آندے پئے ہیں کہ صوبہ سرائیکستان دا قیام، تساں کیا سمجھدے وے کہ صوبہ سرائیکستان دا جیہڑا کریڈٹ ہے، صوبہ سرائیکستان دا جیہڑا سہرا ہے، اوہ کیہڑی پارٹی دے سر تے ویندا پئے؟ کیونکہ ایندے تے پی ٹی I تے تبدیلی سرکار تے اور مدینے دی ریاست کو آکھا، مطلب انہاں نے مدینے دی ریاست دا نعرہ لایا، انہاں نے تبدیلی دا نعرہ لایا، انہاں نے جتنے وی نعرے لائے، اوہ ساریاں دے نعریاں دے اگوں ہک you turn آہی، جیہڑا کہ عمران خان صاحب ہر گفتگو دے نال، ہر گال دے نال گھندے نیں۔ تساں کیا سمجھدے وے کہ صوبہ سرائیکستان دا جیہڑا قیام ہے، اوندا جیہڑا سہرا ہے، اوہ کیہڑی پارٹی دے سر تے ویسی؟ ڈیکھو، تاریخ چا گھنو تاں بھٹو سئیں، شہید بھٹو جیہڑا ہے، انہاں دا عشق ہے سرائیکستان۔ اور انہاں نے ہوں زمانے ہی ایہہ میسج، جیلے سب تحریکاں چلدیاں پیاں ہن، ہوں زمانے ہی میسج ڈتا ہے کہ تساں ہک قومی اکائی منگو، تاکہ جیہڑا ہے اوہ ہک قوم واضح طور تے اپنی حدود جیہڑی اوہ حاصل کرن وچ کامیاب تھیوے۔ ایویں ہی بی بی شہید دا موٹو ایہہ ہئی اور انہاں نے وی ایندے واسطے پوری جدوجہد کیتی، کوشش وی کیتی۔ ایہہ جیہڑی بیرسٹر صاحب کوں ٹکٹ ڈتی گئی، اوہ سارا کجھ کیتا گیا، اوندے پچھوں ایہو خیال ہئی کہ جیہڑی ہے قوم پرست جیہڑے ہن، اوہ ساڈے اسمبلی دے وچ آ ونجن، لیکن اتھاں دھرتی دا غدار ہئی، جیں بی بی شہید نال غداری کیتی۔ اور اج تک اوہ جیہڑا اوہ دوبارہ پیپلز پارٹی وچ بی بی شہید کوں بلیک لسٹ کر گئی کہ اوہ دوبارہ پیپلز پارٹی شامل نہیں تھی سکدا۔ تاں ایہہ اتنا ڈکھ تاں ہے نا بی بی شہید کوں کہ بھئی انہاں نے ایکوں ایں حد تک محسوس کیتا۔ اور اوندے بعد صدر آصف زرداری ساڈی، میں ایویں مختصر ایہہ آکھاں کہ پیپلز پارٹی ہی اوہ واحد پارٹی ہے جیہڑا سرائیکی قومی ایشو کوں اور سرائیکی صوبے دے قیام واسطے مخلص وی ہے اور اگاں ودھ کے انہیں ایندے اتے عملی قدم وی چاتے کہ اپنے دور وچ انہاں کوں سینیٹ وچ اکثریت آئی تاں انہاں نے سینیٹ توں اوہ بل پاس کرا گھدا دو تہائی اکثریت نال، اور انہاں نے اپنا سب توں پہلا صوبائی یونٹ علیحدہ کر ڈتا تنظیمی طور تے۔ اور انہاں نے ہر طرح نال سرائیکی بینک اور ایہہ سارا کجھ، اوہ ایندے اتے ونجن آلے ہن، لیکن اوہ جیہڑی اوہ پنجاب the establishment ہے، انہیں اوہ اوندا انتقام گھدا اور سید یوسف رضا گیلانی کوں جیہڑا بھیجا گیا ہے اوہ وزارت توں ہٹا کے، اوہ تحفہ ہئی پنجاب the establishment دا سرائیکی قوم واسطے کہ بھئی ایندے ذریعے اوہ ایکوں سیبوتاژ کیتو نے۔ لیکن لازمی گال ہے کیونکہ اوہ وفاق دی جماعت ہے اور قوماں نال جڑی ہوئی جماعت ہے۔ ہن ایہہ پختونخوا دے 60 سال پرانے مطالبے کوں اتھوں دی قومی شناخت دے حوالے نال اوکوں تسلیم کیتا اور اوکوں پختونخوا دا ناں ڈتا۔ ایویں ہی باقی قوماں دی وی، باقی پاکستان دی تمام قوماں دی محافظ جیہڑی ہے، اوہ پیپلز پارٹی ہے۔ تاں میرے کوں یقین ہے 100 فیصد کہ آئندہ آون والی حکومت دے دور وچ ہی انشاءاللہ پیپلز پارٹی، اگر ساڈی سرائیکی قوم نے وفا کیتی، جڑ گئے اور سنجیدگی دا مفاد، خیر اوہ کریندے کھڑن مستقل، سنجیدگی دے نال ایکوں گھدا اور اساں چاہنے ہیں کہ، بلکہ انہیں ہن عملی طور تے وی کجھ کیتے کہ انہاں نے جتی قوم پرست دوست وی ہن اور نظریاتی وی ہن، انہاں کوں اپنے تنظیمی ڈھانچے چ ایڈجسٹ کیتے اور ماشاءاللہ اوہ اتنا اچھا اور بہترین کم کریندے کھڑن۔ اوندی بنیاد دے اتے اس تحریک دے وچ بہوں زیادہ تیزی آ گئی ہے، مطالبے چ بہوں تیزی آ گئی ہے اور پیپلز پارٹی دے پلیٹ فارم توں آندی پئی ہے۔ تاں انشاءاللہ ایہہ اوہ وقت میرے کوں نظر نہیں آندا دور ہے۔ میرے کوں یقین ہے کہ آئندہ الیکشن وچ ایہہ قوم، سرائیکی خطے دے لوگ پیپلز پارٹی کوں مکمل جیہڑی ہے اوہ سپورٹ ڈیسن اور اگلے الیکشن دے بعد امید ہے میرے کوں رب کنوں 100 فیصد امید ہے کہ ساڈا ہی 8 کروڑ محروم لوگاں دا صوبہ جیہڑا ہے، اوہ ساکوں ہی پنجاب دی چنگل وچوں اوہ آزادی مل ویسی اور اساں پاکستان کوں استحکام ڈیون دا اہم ترین ذریعہ بنسوں۔ اساں پاکستان دی اوہ اکائی ہوسوں، انہاں چار اکائیاں دے نال پنجویں اکائی ہوسوں، جیہڑا پاکستان دے استحکام وچ مین کردار ادا کریسن۔ جی خواتین و حضرات، دھرتی بہاولپور، بلکہ غیرت مند پتراں دی دھرتی بہاولپور دا ہک او سپاہی جنہیں ہمیشہ اپنی مٹی دے نال وفا کیتی، جنہیں اپنی ہمیشہ ماں بولی نال وفا کیتی، جنہیں ہمیشہ اپنی کاز they نال وفا کیتی، جنہیں ہمیشہ اتھوں دے مزدور دی گالھ کیتی، کسان دی گالھ کیتی، اتھوں دے اوں شخص دی گالھ کیتی کہ جیہڑا مطلب جیکوں الاون دا ول وی نہیں آندا، کیونکہ ساڈے لوگ، اساں جیہڑی دھرتی تے رہنے ہیں، ایہہ اولیاء کرام دی دھرتی ہے، اوصیاء کرام دی دھرتی ہے، اور ایہہ محبتاں بھری دھرتی ہے۔ اتھوں دے لوگ وی ایویں محبتاں بھرن۔ تے ساڈے نال ملک امتیاز چنڑ صاحب گفتگو کریندے پئین۔ آخری پیغام گھندے ہیں۔ جھوک ٹی وی ڈیکھن والے جتنے وی ناظرین پاکستان دے یا پاکستان توں باہر، وسیب یا وسیب توں باہر، آخری گالھ کریسوں کہ ساکوں بہوں سارے، ایں ٹائم ساڈی قوم بہوں ساری مسائل دا شکار ہے۔ ساڈیاں نیانیاں، ساڈیاں دھیاں کراچی دے وچ یا لاہور دے وچ یا اسلام آباد دے وچ ونج کے، مطلب لوکاں دے گھراں چ کم کریندیاں نیں۔ انہاں دے نال کیا تھیندا ہے؟ انہاں دے نال بڑی ساریاں زیادتیاں تھیندیاں نیں، انہاں دیاں عزتاں پامال کیتیاں ویندیاں نیں۔ انہاں دا مطلب ہے کہ انہاں کوں بالکل حقیر سمجھا ویندا ہے کہ اللہ کرے، اللہ کرے کہ ساڈا صوبہ سرائیکستان بنے، ساڈیاں او دھیاں، ساڈیاں او بھیناں اپنے ایں وسیب دے وچ، اپنے وطن دے اتے رزق کماون۔ ایویں ہی ساڈے مزدوراں دے نال ہمیشہ مذاق کیتا ویندا ہے۔ کہیں لے تاں بیلچے والا انہاں کوں سڈا ویندا ہے، کہیں لے انہاں کوں بھکاری سڈا ویندا ہے، کہیں لے انہاں کوں کجھ سڈا ویندا ہے، کہیں لے ساکوں انہاں مزدوراں دیاں لاشاں چاونیاں پوندیاں۔ تے ایندے واسطے خواتین و حضرات، تہاکوں اور ساکوں رل مل کے جدوجہد کرنی پوسی۔ تہاکوں اور ساکوں رل مل کے اپنے جیہڑے ووٹ دا استعمال ہے، اوکوں صحیح طریقے نال کرنا پوسی، کیونکہ ووٹ ہک واحد طاقت ہے تہاڈے حقوق دی، تہاڈے حق دی اور تہاڈیاں آون والیاں نسلاں دی۔ ایسا نہ ہووے کہ 72 سالاں توں ساڈے بزرگ غلامی دی زنجیراں پا کے آخر کار او مناں من مٹی دے وچ تلے ونج کے ستے ہن۔ ساکوں او غلامی دی زنجیراں تروڑنیاں پوسن۔ اوندے تروڑن دا جیہڑا سب توں آسان طریقہ ہے، او ہے ووٹ دا صحیح استعمال۔ ووٹ سرائیکستان کوں دیوو، سرائیکی قوم دے اوں غیرت مند شخص کوں دیو کہ جیندا تہاکوں پتہ ہووے کہ ایہہ اسمبلیاں دے وچ ونج کے، قومی اسمبلی وچ ونج کے، صوبائی اسمبلی دے وچ ونج کے تہاڈی اور ساڈی گالھ کریسی، تہاڈے اور ساڈے حقوق دی گالھ کریسی۔ اتھاں بہت سارے مسئلے ہن۔ میں اگر چولستان تے گالھ کراں، میں اگر اتھوں دے روڈاں تے گالھ کراں، میں اگر اتھوں دی زمین دے بٹوارے تے گالھ کراں، تاں یقیناً ساکوں بہت سارا ٹائم لگ ویسی۔ آخری پیغام ملک امتیاز چنڑ صاحب کول گھندے اور ول اوں توں بعد تہاڈے کول وی اجازت چاہسوں، انہاں کول وی اجازت چاہسوں۔ جی ملک صاحب۔ بس جی، میرا ایہو پیغام ہے اپنی قوم دے نال کہ اپنی کاز کوں دل دی گہرائیاں نال سمجھن اور ایں تحریک نال جڑن اور ایکوں جیہڑا ہے او اولین ایہو ڈیون، ترجیح شامل کرن اور اوندے وچ سب توں پہلے جیہڑا ہے او ایہو ہی ہے کہ آون والے الیکشن وچ او کوشش کرن، سمجھن اچھی طرح کہ تہاڈے سوال کوں، تہاڈی صوبے واسطے کیہڑی پارٹی مخلص ہے، اور یقیناً ہن تک ثابت کیتے پیپلز پارٹی مخلص ہے، تو اپنا تن من دھن نال ڈے تے کٹھے اساں مل تے جدوجہد کر کے اساں اپنا جلے گھر بنا گھنسوں، اپنی چار دیواری ڈے تے اپنا صوبہ بنوا گھنسوں، نہ تہاڈی کوئی تحقیر کر سکسی، نہ تہاڈے وسائل دے اتے کوئی قبضہ کر سکسی، نہ تہاکوں باہر ونجن دی کراچی یا لاہور یا، نہ تہاکوں ماسی بننا پوسی تے نہ بیلچے والا بننا پوسی۔ اوندی بجائے تساں اپنی دھرتی دے وچ جیہڑا ہے او ہک عزت اور وقار نال رہسو اور نوکریاں وی تہاکوں ملسن، وسائل وی ملسن، زمیناں وی تہاکوں الاٹ تھیسن اور سب کجھ تہاڈے واسطے منتظر ہے۔ ایہہ سب اوں ویلے ہوندے جیلے قوماں اجتماعی طور تے فیصلہ کریندن کہ اساں اپنا حق گھنسوں۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی خواتین و حضرات، سرائیکستان دی گالھ کریندے پئے سے، وسیب دی گالھ کریندے پئے سے، ایں سوہنے ملک دی گالھ کریندے پئے سے، ایں سوہنے وطن دی گالھ کریندے پئے سے، سوہنے وسیب دی گالھ کریندے پئے سے۔ تاں اساں جیہڑی مٹی تے جیہڑی سرزمین تے اساں رہنے ہیں، ایہہ او سرزمین ہے جیندے نال پورے پاکستان دی معیشت چلدی ہے۔ اللہ رب العزت نے اتھاں ہر فصل کوں جنم ڈتا ہے۔ ساڈے کول اتھاں مطلب ہر قسم دا او پھل موجود ہے، ہر قسم دی فصل موجود ہے، لیکن بدقسمتی ایہہ ہے کہ اتھوں دا کسان پریشان ہے، اتھوں دا مزدور پریشان ہے، اتھوں دا سٹوڈنٹ پڑھدا ضرور ہے، لیکن پڑھن توں بعد جلے ڈگری ملدی ہے، یا تے او کہیں ہوٹل دے اتے ویٹر ہوندا ہے تے یا او کہیں بس تے کلینڈر ہوندا ہے۔ ایہہ کیوں تھیندا ہے؟ ایہہ ہیں واسطے تھیندا ہے کہ ساکوں ساڈی ترقی کہیں بئے کوں چنگی نہیں لگدی۔ ایندے واسطے تہاکوں اور ساکوں جاگنا پوسی تاکہ ساڈے جیہڑے اتھوں دے لوگاں دے حقوق ہن۔ اور میں اپنے ہر پروگرام وچ اک گالھ کرینا کہ سرائیکی وسیب دے وچ جتنیاں وی زباناں جڑیاں ہوئیاں ہن، جتنیاں وی قوماں جڑیاں ہوئیاں ہن، جیہڑیاں ایں مٹی دے نال پیار کریندیاں، جیہڑیاں ایں مطلب زبان دے نال پیار کریندیاں ہن، او کوئی غیر نہیں، او ساڈے اپنے ہن۔ اور انہاں واسطے وی لازم ہے، لازم ہے ساڈی دھرتی دے نال وفا کرنا، ساڈی ایں ماں بولی دے نال وفا کرنا۔ تے خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ آخر دے وچ ایں شعر دے نال اپنے میزبان، اپنے خادم، اپنے نوکر رضوان حسین کوں ڈیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ اپنا رکھیسو خیال اور ارد گرد خیال رکھیسو۔ کوئی یتیم ہے، کوئی نادار ہے، کوئی غریب ہے، تے اوندا ضرور سہارا بنسو، کیونکہ اللہ رب العزت دے پیدا کرن دا ایہو مقصد ہے کہ اساں ہک دوجے دے کم آؤں۔